کپوت جانور بزگ بیت، گنوک بی، تباہ برباد بی، دولت شتا، ہمیں۔ اے ناکو تو وتی فیصلہ بدل کنی، تو ایشی گوما ہور بوتا، تو منا زبان نہ داتگا۔ تو با مالی ہے، تو وتی وتا مال وڑا۔ کار ایش کماشی من استیں۔ بلے۔ سنبھالیگی، ورگ و آپ تام کنگی دگہ۔ چونیں دورے اتکا پروردگار، چک وتی پتا سنبھالت نہ کن، منا گوشی سنبھالی۔ بلے، بلے، یہ نوجوان گندگا نہ تو۔ نوجوان ما شری وڑی گندگا۔ ما اشکتا کہ تئی چو گپور جان دگہ امالی داشتہ نوکیں۔ آئی گنو گومے۔ اچھا، ایکٹا کنگی پورا ٹکٹک۔ ارے سوبی نے من ترا فون کنگا، من تی انتظار ءَ ادا نشتگاں۔ منا پشتا دگہ باز کار۔ برو کرا چھٹی من گراں، بلے چھٹی بارے من داں ہوں نہ داں۔ تپرا کاراں تی گردن ءَ دے گڑ تو۔ حال الحمدللہ وشے، تو بدے حالا، تو مرچی تو لیٹ ورانے، حیری آرام دے بارے۔ ابا، ما ارے زورتا، اور نمبر لوگ بیا۔ بس، تو ہما قدر رستگا واجہ گوں ہمجاوی بکنے۔ مرچی ما ایک پلوتگا ورتگا، آئیں دو شکار آئے گا۔ ایشا ایکٹر، ایکٹر گوشنتے۔ من چی آں؟ تو شوق ہے۔ شوق من نہ آں۔ من بولنا کہ تو نہ کماشی۔ نہ صرف من تنخواہ بولنا۔ من شام صبح نہ کھانا، بلے تنخواہ ہے لا۔ اچھا ونڈال، شر کلندر بزنا۔ یو گپا پرواہ نہ داری وا۔ انگا ہمیں عمل نمبر یکی چیئے۔ اڑے عمل نمبر یکی ہے، عزتی حق تو اسے عمل نمبر یکی ہے ما۔ اگر تمہارا زر نہ دا نا، تو منی نام بھی عمل نمبر یک۔ شریں؟ کلام کی پیتی اچو گرانے کا کسی مارا کوشت سوچے دور دیا۔ مودانی تو سر گوشن وات دم ماگا۔